السلام علیکم سنگتاں، چی حال ہے؟ ٹھیک ٹھاک ہے، خیریت ہے؟ امید ہے کل سنگت ٹھیک ٹھاک ہے۔ اللہ شاہ وجہ خیر تا کا۔ مر ثناء اللہ بزدار وت یک گیٹ بیشا خدمت نما حاضر کنوں یوٹیوب چینل نما واجہ سکل باران ما انشاءاللہ یک گیت ہے نوخ کافی ٹک ٹاک وائرل بیتگا رہے۔ آئی انشاءاللہ شر تفصیل ڈسوں، آئی پورا کداں کداں سر لگوں، کداں چیز لگی، لیکن ایشاں کہ ویڈیو پورے یا تک کہ انشاءاللہ رے سمجھ بیرو۔ اور چو نوخیں سنگتے یوٹیوب میں چینل آتکا رہے تاں سبسکرائب کنے اور گھنٹی والا بٹنا ضرور جنے تاکہ گڈی ویڈیو شیورا پجی برو۔ اور شیئر کنے دی، لائک کنے دی، کمنٹ لازمی دے، جواب دے دے۔ تو سوال جواب پور کرے انشاءاللہ کوشش کنوں شرا یا ڈسوں۔ آئی کرے قاضی میں نواز چین نام خام خواہ انشاءاللہ حوصلہ افزائی ضرور کنوں۔ تو سمجھے بھی انشاءاللہ ڈسوں۔ آئی بعد انشاءاللہ اے یک بلوچکی ءِ غزلے ہیں، مال گیر شے بیاری تھو سونا چما گندانی۔ اے بعد ٹرینڈ چلگیں یہ ٹک ٹاک ءَ اور باز خوبصورتیں دھنے۔ یہ راگ نام ہے سندھڑا اور یہ ٹھاٹ نے کافی۔ اور ایشی مشان انشاءاللہ تفصیل پورا ڈساں، کداں سر لگو دی، کداں چیز لگی دی، چنگا پلے بھی، چنگا سے۔ اور لائک شیئر ضرور کنے، کمال محبتوں۔ تو سنگتاں سب سے پہلا کہ استے ایشی ءِ ہر کشا ساہ ءِ جوڑ نے یکے جگہ متفقی ءَ یہ گانا ءَ گوشے یہ سر چکا برابری ءَ آئی ءَ شو ساہ، آئی ءِ لوگ ہیں۔ یہ نہ بس ہر کن ایک ساہ جوڑ نے، کہ مانی یہ ساہ جوڑ نے وہ چوتھا سفید، یہ ساہ ہیں اور یہ سٹاپ پیش ہیں، چوتھا سفید ہیں، وت آئی ءَ بعد یہ چوتھا کالا، وت آئی ءَ بعد پہلا سفید، یہ سٹاپ ہے، یہ سٹاپ ہے، اور آئی ءَ بعد یہ سر اخر بارہ لگی، یہ سفر، یہ ہورا کنے تکے دی انشاءاللہ سمجھ خیر ہو۔ اور یہ سرگم نے یہ طریقہ ہے۔ یہ سرگم ہے۔ اور یہ سب سے پہلے چیز کسے سرگم ہے، یہ سرگم ہے پریکٹس لازمی کرنا ہے۔ کمال محبتوں دیمی ویڈیو تک گھنٹی والا بٹن ضرور جنے، چینل سبسکرائب کرے، کمنٹ لازمی کرے، جواب دے، چوشیں سوال جواب کرے، جواب دیو انشاءاللہ۔ اور ایشی بارے ما کسی سمجھے کہے آپ کو یا نہیں آپ کو پورا تفصیل ہے، یہ طرح کمنٹ جواب ضرور دے۔ کمال محبتوں، السلام علیکم۔